ڈنگر دی مالش کرائی کر۔ نو، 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 نو۔ میرا یار کھڑا ہے، ادھر ایک چمی لاؤں، ادھے مجھے۔ چلو، کرانا تیری ڳل۔ چل، سادہ ہے، جڑ اتھے بیٹھا ہے۔ جناب عالی، اے رش ݙیہدے پئے اٹھاں شٹھاں دا۔ اڄ میلہ اتھائیں تے رضوان بھائی اتھائیں آیا ودا، چاچا صادق وی اتھائیں آیا ودا ہے۔ تے انہاں نوں انشاءاللہ ملسوں تے انہاں دی کوئی خدمت کریسوں جیڑھی کوئی ساݙے کول تھی آسی۔ تے ویلا منڈا آیا کائنی، انہاں آکھے ویلا منڈا ہالے کائنی آیا یار، تے او کوئی مسئلہ کوئی ہوسی انہاں دا اپݨا۔ تے انہیں ٻیٹھے ہن تے محفل دے وچ، ݙیہدے پئے محفل، اوندے وچ ٻیٹھے ہن، تھوڑے مصروف ٻیٹھے ہن، انہاں آکھے بعد وچ ملدے ہیں اساں۔ تے ایݙے بالو گپ شپ لائی کھڑا ہے۔ بالو، کیا مسئلہ ہے؟ او بالو، کیا معاملہ ہے؟ میرا نہ سگریٹ پیتی کر۔ پیتی کر، ڳل وچ آندا۔ اندر دی مالش کرائی کر۔ نو، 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 نو۔ علی اے اپݨا بھرا یار، ویلے منڈے دے میں جو دوست ہویا، جگر ہویا، تے بھی دوست ہویا۔ پچھتے بعد گپ شپ لائنے نا، ناراض نہ ہووے۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ اے یار، میرے دوست آئے ٻیٹھے، ویلے منڈے دے میں جو دوست ہیں، اے بالو ہے، جیڑھے دے ویڈیو تے اے اپݨا ادھر یار، کیا نام ہے؟ علی۔ اے علی ہے۔ اے رضوان بھائی کیا ہے، صادق ہے، اے چاچا صادق والے۔ چاچا صادق نوں مبارک ہے۔ عمر دراز بھی بڑی مہربانی جناب۔ ملک فیض بخش ملانا صاحب، بڑی مہربانی جناب۔ ملک اے ݙسے ٻیٹھے ہوئے بالو، اے اٹھ تے چاچا ٻہہ کے ویندا پیا۔ رضوان پاسے نال ویندا پیا۔ نال رہ اٹھ تے۔ نال رہ رضوان۔ مطلب کہ نہیں بھاج۔ نال رہ۔ اے ہݨ اے چھیکڑی چھیکڑی اٹھ تے رضوان ہوندا۔ اے چاچا صادق چڑھدا پیا اٹھ تے، اے رضوان ٻلہیندا کھڑا ہے۔ اے میں تاں ٻہوں کو بھی ہے۔ اچھا، اچھا، آپ خود ٻہہ ڳئے صادق۔ اے اٹھ تے ٻہندا پیا تے ݙے دیں گے۔ رضوان سئیں اٹھ شٹھ تیار کریندا پیا ہے۔ تیار کر کے ول بھڄائیندا پیا ہے، ول مزہ ݙکھایا خدا دے بندیا۔ رضوان اپݨا دوست ہے، جگر ہے، ٹینشن نہیں۔ واہ بھائی واہ۔ صحیح کر کے۔ میرا ابھی یار کھڑا ہے، ادھر ایک چمے لاؤں، اگے مجھے۔ چلو، کرانا تیری ڳل۔ ہاں، چلدے پئے۔ ٹھیک ہے علی بھائی۔ ٹھیک ہے۔